پوء صحافين انٽرويو ورتس ته مسلمان ڇو ٿين؟ ڪهڙي شيء جي کوٽ؟ چيائين سڀ ڪجهه مان وٽ هيو پر سڪون ڪونه هو، ڪلمو پڙهيو ته به ننڊ ڀلي ٿي اچي. مان ميرپورخاص تقرير ڪئي، ميرپورخاص اتي هڪڙو پي پي جو ايم پي آهي سيد آهي، مان نالو نٿو وٺانس، مان کي جو جبو ڏٺئين هن جي ليکي هي ڪو جبريل جو ڀاء آهي. مون کي ٻانهن کان وٺي وڃي ويگو جي ڀرسان بيهاريائين، مون کي چيائين مون سان هڪڙو مسئلو آهي، مون چيو حڪم ڪيو، مان کي ننڊ نٿي اچي. ايسين ۾ سمهندو آهيان، 14 نوڪر زور ڏيندا آهن، لپ گورين جي کائيندو آهيان، پوء به 20 منٽ ننڊ ٿي اچي ٿي. هي وڏن ماڻهن جو اشر. خدا عمرانن کي پلال تي هنڌ وجهي ڏي گوگري جا ٺڪا جهڙو جنريٽر پيو هلي. عزرائيل اچي اٿاريس. غريبا وڏن ماڻهن جون گاڏيون ڏسي، ٽائر ڏسي، پئسا ڏسي، بنگلا ڏسي دل ننڍي نه ڪجو. هاڻي حيدرآباد هڪڙو همراهه 45 هزاري ڏند وجهائي آيو. ڊاڪٽر چيو گرم چانهه نه پيجان، ٿڌو پاڻي نه پيجان، نڇ اچي ته وات نه پٽجان. پاڻ به مان کي ٻڌايو. چي پيو بجلي ڪونهي، دريء کان ويٺو هوم، نڇ جو آئي ته ڏند وڃي روڊ تي ڪريا. جهل دٻ. ۽ اسان جا ڏند ڏس، ڪمند به رڙڪيو وڃو جهڙي شگر مل پئي هلي. خدا جو قسم رب جي الا پهرين نعمت سڪون ٻيو خشيت عليهم الرحمه جيستائين آواز ويندو رحمت جا مينهن وسندا. الله برڪت ڏي عمراڻين کي لائوڊ به اڄ اهڙو گهرايو ته منهنجي عمراڻين مان ڪتا ئي ڀڄي ويندا. قرآن جا عاشق ڏاڍيان چئو. قربان عمراڻي ڪهڙو آ؟ الله ته هن کي قرآن جي صدقي هي ته صفا سنڌڙي انب آ. اڳي مان آيم چيو سائين قربان بيمار ٿي پيو آ پڇيو مون چيو نه نه ويندو هٿن مان. ڇا رب صحت ڏني ٿس. الله ڪندو ڊٻو پيڪ ملندو. موبائل متان ٻيو ڪجهه سمجهي. شاديء لاء ور کنيون ٿا وڃن. سڀ ته چئو سبحان الله. مولا قربان کي صحت عطا ڪر. تندرستي عطا ڪر. هر سال تنهنجي قرآن جا هوڪا ڏياريندو وڃ. اچ ته عمرانن جو ڀتو حلال. چيو ڪاڏانهن حلال ڪيون کاڌو ئي ڪونهي. مان اڄ هڪڙو وڏو اعلان ڪيان ۽ اهڙو اعلان ڪڏهن قائم علي شاهه به نه ڪيو. منهنجي واعظ کان پوء ڀتو هلندو. ڪيڏا خوش ٿيو ڏس هن ڳالهه ۾. پر ڀت وارا نه آهن هي محمد جا عاشق. الله مشرڪ کي ٻه شيون نه ڏيندو آهي. ٻه. گهڻيون؟ گهڻيون؟ ٻه. ٻه. هڪ علم نه ڏيندو اٿس. مشرڪ دل جو انڌو آ، ڇو ته علم الله جو نور آ. الله پنهنجي دشمن کي ماني کارائيندو، نور نه ڏيندوس. ٻيو رب مشرڪ کي عقل نه ڏيندو آ، عقل. ڇا؟ تڏهن ته قبر تي موهه پيو آ. عقل وڏي الله جي نعمت آ، خدا جو قسم. نبي سائين جو هڪڙو صحابي مسلمان ٿيو، زال اڃا ڪلمو نه پئي پڙهي، مشرڪ جي عقل جي ڳالهه ٿو ڏسان ته ان ڇا ڪيو، ننڍڙو هڪڙو گڏيء جيترو بت ٺاهي اٽي مان رکي ان کي پئي ڇنڊيندي، پئي چميون ڏيندي هيس، پئي اٽي مان هيٺ پيو آيو جو هڪڙي ڏينهن ڪتو هنيس جو منڍيء ۾ چڪو. چڪو هڻي کڻي کنئي. ته حضور جي ڪچهري مان موٽيو پيو اچي، ڏٺائين ته زال موري جنهن کي پوڄيندي آ، ان کي ڪتو منڊيء ۾ چڪ هنيون کنيون ته زال کي سڏ ڪيائين، هيڏانهن آ، هيڏانهن آ، هو ڏس، هو جنهن کي تون پوڄيندي آ نه، ڪتو منڊيء ۾ چڪ هنيو. هاڻي مشرڪ جو جواب، مشرڪ، مشرڪ کي عقل ڇا ٿي چئي؟ چي ڏس، ڪتي جي وات ۾ پيو آ ته به رڙ نه ٿو ڪري. زبردست! منهنجو مولا علي ته عقل جي بنياد تي جواب ڏيندو. عقل الله جي نعمت. حضرت علي کان هڪڙي همراهه پڇيو، قرآن سمجهاء، پر دنيا جي ڪنهن شيء سان مثال ڏئي. منهنجي مولا علي فرمايو، قرآن جو مثال ٿي پاڻيء وانگر. ڏاڏيان چئو ته پوء جواب ڏيان. ڀلا ڏاڏيان چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. مان ڏسان ڪو ڪٽڙو ته ڪونهي. علي علي آ حق جو ولي آ شير. نعري تڪبير چمن چمن ڪلي ڪلي چمن چمن ڪلي ڪلي نعري تڪبير. علي قرآن سمجهاء. دنيا جي مولا جو جواب پڇا. چي قرآن جو مثال ٿي پاڻي وانگر، پاڻي ويران زمين کي آباد ڪندو آ، قرآن ويران دلين کي آباد ڪندو آ. علي ٻيو دليل ڏي. چي پاڻي سخت شيء کي نرم ڪندو آ. اي سڀ عمراڻي هاري ويٺا آهيو، ريج ڇو ڪندا آهيو؟ ڀترن ۾ ڪيو نه رونبو. مولا علي جا دليل ڏس خدا جو قسم. چي پاڻي سخت شيء کي نرم ڪندو آ، قرآن پٿر دل کي پاڻي ڪندو آ. علي علي ٻيو دليل ڏي ٻڌيان ٻيو ٽيون دليل ڏي. چيائين پاڻي باهه کي وسائيندو آ. قرآن جهنم جي باهه کي وسائيندو. علي چوٿون دليل ڏي چي پاڻي پليت شيء کي پاڪ ڪندو آ، قرآن پليت دلين کي پاڪ ڪندو آ. ڏاڍيان نه ٿا چئو سبحان. اسان بجائيء جا نوڪر، قلندر جا نوڪر، سچل جا نوڪر، عليء جا نوڪر، عليء جي اولاد جا نوڪر، پير سائين پاڳاري وڏو روضي ڌڻي. اسان پاڳارن جا به نوڪر. اسان پاڳاري جا نوڪر ملا تون ٽان ٽان ڇڏ. ڏيڏريء وانگر ٽان ٽان. معافي ٿو وٺان جلد نه. اسان پير سائين پاڳاري جا نوڪر. مان ڏهين محرم تي پير ڳوٺ واعظ ڪريو آهيان، وري 5 آڪٽومبر منهنجي پير ڳوٺ آ، موبلي چوڪ تي. اسان پاڳاري جا نوڪر آهيون، جي انگريز ڪتي کي جوتا. پير سائين پاڪ وڏو الله هو. جماعت وٺيو وڃي پيو، پير سائين هاء پاڪ روضي ڌڻي. ڳوٺ وارا آيا، سائين هتي هڪڙو وڻ آ، ان وڻ جي هر پن مان نور جون لاٽون ٿيون نڪرن. سبحان الله چئو ته مان بزرگ جي ڪرامت ٻڌايان. زور سان ولين جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. نعري تڪبير شان اولياء الله شان اولياء الله نعري تڪبير. پر وليء جون چار نشانيون. گهڻيون؟ متان مون جهڙو جبو ڪنهن کي ڏسو. نانگ جيڏي سائين پهتل آ. پهتل ڪونهي، کيسو نه ڪٽئي. ٿلهو ٿا وٺو شاهپور مان ته به کڙڪائي. متان ڀڳل نه هجي مائي ٻوهارا نه ٺوڪي. مرشد وٺندو مشرڪ، بدعتي، وياجي، بي نمازي. اڙي عمراڻي متان انجڻ سوڌو دوزخ ۾ هجي. مان پيرن جو منڪر نه آهيان. پير جاچي وٺ. وليء جون چار نشانيون. چار ڪهڙيون؟ اک ۾ حياء هجيس. هڪ، دل صفا هجيس. زبان تي ذڪر خدا هجيس. جسم تي سنت مصطفيٰ هجيس. ڪيسنگ ڏسي نه ڀلجو. ڳيرو ويٺو وڻ تي ڳيرو. بازن اچي ڪيو حملو. ڳيري چيو مٿون باز ڪاڏي وڃان هيٺ جو ڏٺئين وڏو جبو، هزار مڻن واري تسبيح ٺڪ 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 جهڙو جبريل جو ڀاء. جي ڪريان هن جي جهولي هئي، هي ته درويش آ. ڪريو جو ته ان رکي تسبيح ڪڍيائين چاقون. چاقون ڪڍي پرن تي لت ڏئي ڳيري کي ڪوهي پيو. ته مهل ڳيري جي اکين ۾ ڳوڙها. ان منظر کي ڀٽائيء نقل ڪيو. ڳيرو ڇا پيو چئي، ڏسي ڀليس ويس، نه ته وڻ به گهڻا ها ويجهڙا. چئي ٿو مون کي تنهنجي ڪيسنگ ڀلايو. مان کي ڪهڙي خبر ته ٻاهرون نوڪيا اندر چينا. هي لطيف لطيف آ لطيف. ابو جهل مان نه مڙيو ملن مان ڪيئن مڙندو. ابو جهل کي لطيف ڇا جو خبر ٿي. ابو جهل کي چئي، جانب ڪيئن جيء جڏو ڪئي هئين به ويڄن وٽ. چا اها؟ چئي ٿو بلال حبش کان آيو، صهيب روم کان آيو، سلمان فارس کان ڪلمو پڙهي جنت جا وارث ٿيا. تنهنجو در در ۾ توکي ڪهڙي نانگ کاڌو؟ هي لطيف! ڀٽائيء جا لفظ ڏس، جانب ڪيئن جيء جڏو ڪئي، هئين به ويڄن وٽ، ڦڪي ان مرض جي، هئي به انهن وٽ، پر تو ۾ هي ڪا گهٽ، نه ته هو ته سالڪ ها سورن جا. ڀٽائي جا ٿو چئي، ڏسي بلس ويس، نه ته وڻ به گهڻا ها ويجهڙا، اچي پيس تنهنجي دامن ۾، ڏسي لال لبيس. مون ته ڀانئيو هو درويش پر تون ته بازن کان ئي بڇڙو آهين. قرآن پڙهو سمجهي پڙهو معنيٰ سان پڙهو ته قرآن چوي ڇا ٿو. مٺائي ڇا ٿو چئي؟ پڙهڻ آ پرکڻ نه ته پڙهڻ آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. هيء بروهين جي اوطاق آ، هيء عمرانن جي اوطاق آ، هيء ملڪن جي اوطاق آ، هيء عباسين جي اوطاق آ، مؤمن جي دل الله جي اوطاق آ. ڏاڍيا نه ٿا چئو سبحان الله. اڪيلي رب جا پوڄاري ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. هيء دل الله جي اوطاق آ. دل نه ڏيندا ڪيو ڪنهن کي شاهپور وارؤ. ڪو وڻيو ٿو نه موٽر سائيڪل وٺي ڏيوس. اڃا به وڻي ٿو ته چنگچي وٺي ڏيوس. اڃا به وڻيو ٿو ته اوپو موبائل وٺي ڏيوس. پر دل نه ڏيوس. دل ڏيندؤ روڊ تي رانڀٽ ڪرڻا پوندا. ته هو ڏينهن ٿيو آ مون سان ڳالهائي. ڪنهن توکي چيو هن سنڌڙي انب کي دل ڏي. ٻيو ڪنهن کي ته دل نه ڏيو، زال کي به دل نه ڏيو، نه ته وري اها پيرن جا پڙ کڻائيندو. هي دل الله جي اوطاق، وچائي ڇا ٿو چئي؟ ڪپڙا ته منهنجي قلب جا ميرا ئي ميرا. هڪڙا هي ڪپڙا، جنهن کي مايون ڌوئن، شاهپور ۾ ڌوٻي ڌوئن، ٻيا دل جا ڪپڙا جنهن کي الله وارا ڌوئن. درگاهه تي ايندا ڪيو شاهپور، آيت ڪريمه جو ذڪر او شڪارپور ۾ مان کي پهوڙ مليا، چون اسان هر آيت ڪريمه جي ذڪر تي شاهپور ويندا آهيون. شڪارپور مان ماڻهو اچن تون وانگي ڪهڙي نانگ کاڌو آهي، ناس ٿي ڪٽي ته به شاهپور ڀڳا بيٺا آهيون. ڇو ته آيت ڪريمه جاٿي پڙهبي آ نه الله عذاب جا ڪڪر هٽائي ڇڏيندو. شاهپور وارو بچا پيا آهيو آيت ڪريمه جي صدقي درگاهه تي ذڪر ٿو ٿئي نه ته توهان جا جيڪي لڇڻ آهن نه راتو رات چکي ڪڍي.